العالمين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين سواء. وختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. وعلى سيدة الجليلة المخدومة المحرومة المقدسة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى وسيدة النساء العالمين، وکیل حسین تے عالیہ دا۔ جݙاں ٹر کوفے دو پیا، او ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ وکیل حسین تے بی بی عالیہ دا، جݙاں ٹر کوفے دو پیا، او ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ تے جݙاں پیو تے پتر تھی اوجھل ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا۔ او ٻاہیں پا کے بھیݨ دے ڳل دے وچ پیو فضل دا روندا۔ جیڑھا بندہ علی دی دھی نوں مکاݨ ݙیوݨ آیا ہے، وکیل حسین تے عالیہ دا۔ جݙاں ٹر کوفے دو پیا، او ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ جݙاں پیو تے پتر تھی اوجھل ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا۔ او ٻاہیں پا کے بھیݨ دے ڳل دے وچ پیو فضل دا روندا۔ جناب مسلم لاہور دی ملکہ دے خیمے چ آئے، ہکل مار کے فرمیندے، رقیہ، میرے مولا دا فرمان ہے، تیں میرا وکیل بݨ کے کوفے ونڄݨا ہے۔ میرے مولا دا فرمان ہے، تیں او جوڑی نال گھن ونڄݨی ہے، جینوں تیرے نال زیادہ پیار ہے۔ میری بھیݨ دی آواز آندی ہے، سردار، اے چھیں جتیاں دا ترکہ بے شک سارے گھن ونڄو، مگر منت کرینی آں، مینوں نہاوݨ دھواوݨ ݙیو، مینوں پوشاکاں پواوݨ ݙیو۔ چاچا، میری سیݨ چھوٹے شہزادے نوں ہک دفعہ نہیں، ݙو دفعہ نہیں، نو دفعہ چولا پوا رہی ہے۔ وݙے شہزادے دے پاسے ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، پوایا میں وے، جݙاں لہاوݨا پوے، ول آپ چا لہاویں۔ جݙاں تیاری کرا چھوڑیے، سردار دے سامݨے گھن آئی۔ میݙے مولا نے جوڑی اڳوں لاوݨ شروع کیتی ہے، ٹورݨی شروع کیتی ہے۔ ہکل مار کے آہدی ہے، سردار، پتر ہمیشہ پیوواں دے پچھوں ٹردے ہن، تساں اڳوں کیوں ٹورے؟ سید دی آواز آندی ہے، رقیہ، توں تاں ڄاݨدی ہیں، قربانی ہمیشہ اڳوں توں ٹریندی ہے۔ اے چند قدم چائس، دامن نوں چھکی آئی ہے، مڑ کے ݙٹھس، کون ہے؟ لاہور دی ملکہ ہے۔ سردار دے قدماں تے ہتھ لا کے آہدی کھڑی ہے، میں اے نہیں آہدی نہ ونڄ کوفے۔ ہکا منت کنیز تے لاویں، او میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، ولیں جلدی دیر نہ۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر یارا، عید تے بخاری۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر اے رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماوے۔ او پیو ابراہیم دا یاد رکھے مینوں عید تے بخاری۔ ماں حسین دی یاد سامݨے غازی تے نگاہ پئی نے۔ سید دی آواز آندی ہے، عباس۔ جی سردار۔ غازی میرے قریب آ۔ عباس نیڑے آیا ہے، رڄ ݙنے سید عباس دے پاسے ݙیکھ کے آہدا، غازی، تیݙے نال ہے پور شریفاں دا۔ ݙاڈھی کوں سفر کراویں، او تیݙے غیرت مند کول فوجی ہن، ہر کہیں کوں سوار ݙیواویں۔ غازی بھی خیال کرے، او جتھے لاوݨی ہووی، سر تن دی بازی لاوے۔ او توڑے اپݨی بھیݨ تھی قید ونڄی، نہ زینب قید۔ سید عباس دے پاسے ݙیکھ کے آہدا، غازی، غازی پیا خیال کرے، او جتھے لاوݨی ہووی، سر تن دی بازی لاوے۔ او توڑے اپݨی بھیݨ تھی قید ونڄی، نہ زینب قید کراوے۔ بابا، سارے مضمون the time نہیں، دو جملے۔ طالب دعا۔ 5 رمضان نوں ٹریا ہئی۔ 15 شوال دی دیگر ڈھلدی پئی ہے جو کوفے چ آئے حسین دا وکیل۔ کوفے دے لوکاں بابا جی ہتھ تے ہتھ رکھ کے بیعت کرنی شروع کیتی ہے۔ تاریخ لکھدا ہے 80,000 بندے حسین دے وکیل دے ہتھ تے ہتھ رکھ کے بیعت کیتی ہے۔ اسے مسجد کوفہ اچ بابا جداں نماز پڑھاوے ہا نا، صفاں دے انبار لڳ ویندے ہن۔ ایک گورنر جداں بݨیا نا ابن زیاد، اس کمینے اعلان کروایا ہے کہ جیڑھا حسین دے وکیل نوں رہیسی یا گھر رہیسی، میں اوندا گھر ہی جلا دیساں، میں اونوں قتل کرا دیساں۔ 8 ذی الحج دی رات ڈھلی ہے۔ انہیں حسین دے وکیل نماز پڑھائی ہے۔ جتھے صفاں دے انبار ہوندے ہن، 8 ذی الحج دی رات پچھاں مڑ کے ݙٹھا، صرف جوڑی بچ ڳئی ہے۔ ذہن اچ خیال کیتا ہے، میں تے ابن زیاد دے گھر توں میرے کسی گلی اچ انتظار پئے کریندے ہوسن، کسی چوک اچ انتظار پئے کریندے ہوسن، جوڑی نوں نال لایا سی۔ قاضی شریح دے دروازے تے آیا ہے۔ ایہ دخل باب دے کے آہدے، قاضی، مینوں ݙیکھ، میں حسین دا وکیل ہاں۔ قاضی دروازے دے اندروں آن کے آہدے، تیں اعلان نہیں سݨیا؟ ابن زیاد اعلان کروایا، جیڑھا تینوں رہیسی میں اوندا گھر جلا دیساں، مینوں قتل کرا دیساں۔ سید دی آواز دی، قاضی، میں اپݨے کاݨ تاں نہیں آیا، میں تے منت لا، میں تیری جنت دا ضامن ہاں، ایہ میری جوڑی امن امان مدینے پہنچا چا۔ آہدے، مولا، میں ایہ نہیں کر سکدا۔ سید آہدے، چلو قاضی، ایہ نہیں کر سکدا، تے میں تے منت لا، چلو لحظہ، جلے میں او گلی دا موڑ مڑ ونڄاں، وت چھوڑ دے، وت اے ڄاݨے، اللہ ڄاݨے۔ آہدا، میں ایہ وی نہیں کر سکدا۔ انج مایوس ہو کے سید واپس ولیا ہے۔ انج وسیع جئی گلی اچ آیا ہے۔ انج دعا دے ہتھ اٹھائے، میرے اللہ، میرے بچیاں دی نندر غالب کر۔ ݙوہیں شہزادے پیو دیاں جھولیاں سم ڳئے۔ وݙے دیاں ٻاہیں چھوٹے دے ڳل اچ بیٹھا پیندا ہے۔ وݙے دیاں ٻاہیں چھوٹے دے ڳل اچ پا کے آہدا ہے، ہݨ تہاݙا اللہ حافظ۔ چاچا توا دے دروازے تے آیا، تہجد the time I. توا تہجد واسطے اٹھی ہے۔ انج دروازے تے ݙٹھا، کوئی پچھاواں نظر آیا۔ ہکل مار کے آہدی، پردیسی ہیں، مسافر ہیں، مہمان ہیں، میزبان دا گھر ڳول۔ سید دی آواز دی، توا میرا گھر ہو ڳیا، میں اس لیے تیرے دروازے تے ٻہہ کے نہ روواں۔ آہدی، اے کون ہے؟ آہدے، میں حسین دا وکیل۔ آہدی، بسم اللہ الرحمن الرحیم، اندر لنگھا میرے حسین دا وکیل۔ آہدی، بھکھا ہوویں کھاݨا ݙیواں، پیاسا ہوویں پاݨی ݙیواں؟ آہدے، نہ بھکھا نہ پیاسا، میں مصلیٰ چا ݙے، میں زندگی دی آخری نماز پڑھ لواں۔ چاچا جے ݙو رکعت تے ݙوجھا سجدہ نس ݙتا جو دشمن دروازے تے آ ڳئے۔ ہکل مار کے آہدی، مولا، تہاݙے دشمن دروازے تے آ ڳئے، تلوار چا ݙیواں؟ تلوار چا ݙتی، سید دی آواز ہے، تلوار تیں کݙاں نہ ݙٹھی ہووے جعفر طیار دی جنگ۔ تیں کݙاں نہ ݙٹھی ہووے بابے علی دی جنگ۔ اڄ مکان دی چھت تے چڑھ ونڄ ویکھ، میں کلھا ہاشمی نہ ہزاراں نال لڑدا کیویں ہاں۔ سݨ ودا لڑدا ای حسین دا وکیل۔ نہ سمجھیا انج نہیں لہندا، انہیں کمینے پچھے ڳڑھا کھودے۔ انہیں لڑدا لڑدا ڳڑھ چا ڈھٹھا، انہیں کمینہ گرفتار کیتا ہے۔ ابن زیاد دے دربار وچ گھن آئے۔ تے کمینہ ݙیکھ کے آہدا ہے، اے مسلم، تیں پتہ نہیں میں سردار ہاں، تیں میں امیر نہیں سݙا۔ سید دی آواز ہے، او کمینہ، میرا ہکو امیر ہے، ناں جیندا حسین ہے۔ اچھا، ایہا ڳالھ کیتی، دربار دے کونے چ ٻڈھی ہوئی کوک آئی، او حسین، تیں اوکھے ٹائم which, مسلم، تیں اوکھے ٹائم which میرے ٻچڑے نوں امیر سݙیا ہے۔ میں تاں توں وعدہ کریندی ہاں، قیامت تائیں توں امیر سݙیسیں، میرا ٻچڑا غریب سݙیسیں۔ واہ حسین دی۔ یار مسلم دی آواز ہے جی، میریاں ݙو وصیتاں ہن۔ کوئی وصیتاں میریاں پوریاں چا کرے، میں جنت دا ضامن ہاں۔ میری پہلی وصیت ہے، میری جوڑی نوں کوئی امن امان مدینے پہنچاوے، میں جنت دا ضامن ہاں۔ میری ݙوئی وصیت ہے، آندے ہوئے حسین نوں کوئی ونڄ کے آکھے، کوفے نہ آویں، کوفے دے حالات بدل ڳئے۔ میں مرد ہم، میری نبھ ڳئی ہے، تیرے نال بھیݨاں ہن، کوفے نہ آویں۔ اے کمینے دارالامارہ دی تیسری منزل تے گھن آئے۔ جلاد تلوار اٹھائی ہے۔ ادوں کئے منزل تے حسین دے ڈیرے لڳے ہوئے ہن۔ غازی پہرا پیا ݙیندا ہئی، حسین خیمے نماز پئے پڑھدے ہن۔ غازی پہرا ݙیندی جاہ تے آہدا ہے، ہائے غریبی! حسین دی آواز آندی ہے، عباس، غربت دا ہوکا کیوں ݙتئی؟ آہدا ہے، مولا، میں ساری رات پہرا ݙیندا رہیاں، میں ویہدا رہیاں، ہر مستور ستی ہے، پر میری بھیݨ نہیں ستی۔ کالے پتراں دے جھولے چا چیندی آئی، کوفے والے پاسے منہ کر کے آہدی آئی، ہݨ تاں ول آواں، کل عید آوݨ والی ہے۔ مولا فرماندے، خالی ولݨ دا واسطہ ہے، میکوں کوفے ونڄݨ ݙیو۔ سید دی آواز آندی ہے، عباس! جی سرکار۔ غازی، میری انگلی دے درمیان ویکھ۔ عباس نے ݙٹھا ہے، دارالامارہ دی تیسری منزل ہے، جلاد تلوار اٹھائی کھڑا ہے، مسلم سر جھکائی کھڑا ہے۔ آہدے، مولا ہݨ ونڄݨ ݙیو، میں ویہدا پیاں، تہاݙا پکا فرض ہے، میں جھولی ونڄ بݨیساں۔ سید دی آواز آندی ہے، عباس، ہک واری اتے ویکھیں، ہک واری تلے ویکھ۔ عباس نے ݙٹھا ہے، کیڑھی مستور ہے، پٹی موت دی ٻدھی ہوئی ہے۔ ݙوہیں ہتھ پاسے تے جھولی ودھائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، لے آ، میرے حسین دا وکیل ٻچڑا۔ واہ حسین دی راݨی، واہ حسین دی راݨی، شالا وسدے رہو، لے آ، میں بقیع چھوڑ کے آئی کھڑی ہاں۔ شالا وسدے رہو۔ غازی دی آواز آندی، مولا تساں امام ہو، ہوا نوں حکم ݙیوو، میرا پیغام شہزادی تائیں پہنچا۔ غازی دی آواز آندی ہے، شہزادی تیݙا پکا فرض ہے، میرے بھرا دا سر جھولی اچ پا۔ راج رنی ہے، میݙی سائیڈ ہو کے آہدی کھڑی ہے، کوئی فکر نہ کر میݙا چن غازی، میں بقیع چھوڑ کے آئی کھڑی ہاں۔ کوئی فکر نہ کر میݙا چن غازی، میں بقیع چھوڑ کے آئی کھڑی ہاں، میں ماں مظلوم حسین دی ہاں، میں ماں مظلوم حسین دی ہاں۔ راج رنی ہے میݙی سیݨ، عباس دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، ایندا سر جھولی وچ پیساں، میں ایندی تحت الحناک ولیساں میں، کوئی پتھر نہ لڳیسی مسلم کوں، کوئی پتھر نہ لڳیسی مسلم کوں۔